السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل استاد بلا جی تے امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ساݙا ہک ساتھی ٻیٹھا ہے آرمی چیف۔ آرمی چیف جنرل جاوید باجوہ توں پہلے جیڑھا ہے۔ اے ساݙا چیف ٻیٹھا ہے، نال دا ساݙے دا، ساݙے نال جیڑھا کم کریندا ہے سجاد۔ تے اے جنریٹر کریندا پئے۔ روزے نال اڄ تھکے ودے ہیں تے روزہ ٻہوں لڳا ودا ہے۔ واللہ ٻہوں اڄ طبیعت جئی نا الٹ پلٹ تھئی ہوئی ہے، اتنا روزہ تنگ کریندا پئے۔ ہاں، تے ساکوں نا روزہ ڈھیر لڳا کھڑا ہے تے اساں ہݨ گھن کے آندے ہیں روزے دا سامان۔ تے لوگ روزے دا سامان چائی ویندن، دما دم مست قلندر کیتی ویندن۔